بایا یا چی سوئی مو ہمچ نوریدن شکمن للنون ہمچ نوریدن شکمن للنون پتہ یل امس چون تکلیف کرن یلچ زاک یلچ تھن پیو یہ چم سی ماج پتا تم ساتن کس تکلیف چم ماج کران اللہ یل ون تھن پیوس ونیوس یہ موج کن ساتن بت کھوان کرتس پیشاب خن من ماج ترو بت اتی کن گبرا گڑا اند بچلت موجی بت کھنا چائے چکنا امی چھ بت تمشر امی چائے تمشر یہ چھن پان کھوان مگر امیل بچس چھ پاک صاف تھاوان امیل بچس چھ پاک صاف تھاوان روت کیت اگر یہ موجی بچ چھس پیشاب کرن کریک چھ دیون یہ بچ موج چھس ات سید وچن اے ماں چھ ات بسترس من پیشاب کرمت اگر ون کرمت اوسن موجی ژ کیا چاس کرن دپن پان چھس ات ادرس پہ شنگن یہ بچ چھسن حشر یہ بچ چھسن حشرس تراو مگر یا من جوان مستس لوگ جل متھن یا من جوان پنس پانس لاج پرفیوم علی وی ما چینس تمس پرانی زمان چ ماج سید برابر دی یہ نا پوچ ولن واجن مین موج یہ ما چ زمان چ موج یہ ما چ ماڈرن زمان یہ چھس موج نیچو دپا موجی میں سن پکان موج دپا نیچوس گبرو ڈاکٹر اسا چم گزل میں ید وچل دپر میں گچ سوت انسلٹ میں گجی چسوت وار پکنس مس جوانا تم سات ماس مل ماجی انسلٹ گسا یل دہن من پیشاب سک سنن کرت گانا حلمس من واللہ یہ موجس نو وحتوائی مولا روم کرن بیان دپن کس مالس درا پن نیچو یہ نشانن بڑن اتی ووت کی جائے ام نیچی دسنس کریک دپن باب میانو نمن تہت کلس پڑ کیا تنس گبرا باغن دی زو یمن کلام کرنس ہمسا ونن کا